ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر ۋە ئۇيغۇر تىلىنى چۈشىنىدىغان بارلىق قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە سالام بېرىپ ئولتۇرۇپتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىز 2-ئاينىڭكى 15-كۈنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن دەرسىمىزنى تۈگەتتۇق. ئۇنىڭدىن كېيىن 16-كۈندىن ئېتىبارەن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ دەرسنى سىلەر بىلەن ئورتاقلىشىپ بىرگە قىلىپ كېلىۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. مەن بۇ نېمىنى مانداق كۆرسەتسەم، ئۇندىن كېيىن كىتاب سىلىگە ئوڭ كۆرۈنىدىكەن. يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ، يا قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، ئۇستاز مۇستاپا ئىسلام ئوغلى يازغان كىتاب، باتۇر قاراخانلى، يەنى ئەندەر قاراخانلى دەپ چىقىدۇ فېيسبۇكتا. قېرىندىشىمىز تەرجىمە قىلغان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىمىزمۇ ياخشى چىقىۋاتىدۇ. شۇڭا دەرسىمىزنى كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىۋالساق، قەدىرلىك قېرىنداشلار. قولۇڭلاردا كىتاب بولمىسا، مەن مېيەگە كىتابنىڭكى نېمىسىنى نەدىن چۈشۈرىدىغانلىقىڭلارنى يېزىپ قوياي. تور كىتاب، تور كىتاب دېگەن يەردىن چۈشۈرۈۋالساڭلارمۇ بولىدۇ. ياكى بولمىسا مۇشۇ ۋىدېئونىڭ ئۈستىدە چىقىپ تۇرىدىكەن، كىتاب چۈشۈرۈش ئادرېسىنى بۈگۈن بىر يەرگە چىقىرىپ قويدۇم، تور بېتىدىن، شەدىن چۈشۈرۈپ كۆرۈۋالساڭلار بولىدۇ. مېنىڭ قولۇمدىكى مۇشۇ كىتابنىڭكى ئىككىنچى بابقا كېلىپ، ئىككىنچى بابتىكى ئاشىق، يەنى بىر داۋا ئاشىقى قانداق بولىدۇ؟ ئۇنى سۆزلەپ ئاشىقنى تۈگەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى ئىككىنچى باب بېغىشلاش، ئاكتىپ ياخشىلار ئۆزىنى بېغىشلايدۇ دەيدۇ. زادى ئاكتىپ ياخشى قانداق بولىدۇ؟ ئۆزىنى قانداق، يەنى نېمىگە بېغىشلايدۇ؟ بۇ توغرۇلۇق قىسقىچە سىلەر بىلەن بىر قانچە ماۋزۇنى سىلەر بىلەن بۈگۈن دۈشەنبە، ئۇنىڭ ئۈستىگە دۈشەنبە بولغاچقا، بىزنىڭكى سائەت 8دە، 8دىن 10غىچە ۋاقتىمىز بار. ئۇ چاغقىچە قېنى نەگىچە بىرگە ئۆگىنىپ ماڭالايدىكەنمىز. ئۆزىمىزنىڭ كۈچىنىڭ، قۇربىنىڭ يەتكىنىچە قىلايلى بۇ ئىشنى. ئاندا بولسا، قەدىرلىك قېرىنداشلار، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتۈش ئۈچۈن، ئۆزگىرىش ئۈچۈن ئادەم، دۇنيادا ئادەم ئانىسىدىن تۇغۇلۇپلا يا ئەسكى ياكى يامان ياكى بولمىسا دۆت يا قاپاق ياكى بەك ئەقىللىق بولۇپ تۇغۇلمايدۇ. پەقەتلا بۇ تەربىيە، ئائىلە تەربىيىسى، مەكتەپ تەربىيىسى، ئوقۇغان كىتابلىرىمىز ياكى بولمىسا قۇرئاندىن قانچىلىك ئۇزاقتا قالغانلىقىمىز، ساھابىلەرنىڭكى قانداق ئاكتىپ بولغانلىقىنى چۈشىنەلمىگەنلىكىمىز ياكى بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاكتىپ قىلغان نەرسىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقالمىغانلىقىمىز تۈپەيلىدىن بولغان بولۇشى مۇمكىن. نۇرغۇن ئاكتىپ قېرىنداشلار بار، ئۆزىنى داۋاغا، ئۆزىنى خەلقىمىزگە ئاتىۋەتكەن، ئۆزىنى ئىنسانىيەتنىڭكى، ئىلىم-پەننىڭ تەرەققىياتى ئۈچۈن ئۆزىنى ئاتىغان كۆپ مىڭلىغان قېرىنداشلىرىمىز بار. بۇلارنى ھەرگىزمۇ بوش چاغلىغىلى بولمايدۇ. چۈنكى ھەر بىر قېرىندىشىمىز ئىنسانىيەتنىڭ ئەھۋالىنى ياخشىلاش ئۈچۈن، تېخىمۇ ياخشى كۈن كەچۈرۈشىمىز ئۈچۈن، تېخىمۇ ساغلام بولغان بىر ھاياتنى، بەختلىك بىر ھاياتنى بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا ياشىشىمىز ئۈچۈن ئاللاھنىڭكى كىتابلىرىدىن تۆت خىل كىتابنى ئوقۇيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىنى ئاتايدۇ، ئۇنىڭ ئۈچۈن تەربىيە ئالىدۇ، ئوقۇيدۇ، خىزمەت قىلىدۇ. بۇ تۆت كىتاب قايسى دېگەن چاغدا، بىرىنچىسى كائىنات كىتابى، ئاللاھنىڭ كائىنات كىتابى، ئاللاھ ياراتقان تەبىئەتنىڭ كىتابى. ئىككىنچىسى ئىنسان كىتابى، ئىنسانىيەتنى ئوقۇيمىز. ئۈچىنچىسى ھادىساتلار كىتابى. تۆتىنچىسى ھەم بۇلارنى ئوقۇشقا دەۋەت قىلغان قايسى كىتاب؟ ئاللاھنىڭ قۇرئان، ۋەھىي كىتابى. قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتەش ئۈچۈن 3A فورمۇلاسىنى سۆزلەپ ئۆتكەنتۇق. قايسىتى 3A فورمۇلاسى؟ بىرىنچىسى ئاتاش، بىرىنچىسى ئاشىق، ئىككىنچىسى ئاتاش، ئادىنىش، ئۈچىنچىسى نېمىتى؟ ئائىدىيەت، يەنى بىر مەنسۇپ بولۇش. شۇڭلاشقا بۈگۈن بىز ئاشىق بىرىنچى A، 3A'نىڭكى بىرىنچى A'سى ئاشىقنى سۆزلەپ تۈگەتكەندىن كېيىن، ئىككىنچى A ئۆزىمىزنى بېغىشلاش، ئاتىۋېتىش، ئاتاشنى سىلەر بىلەن بىرلىكتە بۇ كىتابتىن ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بېغىشلاش، يەنى ئىككىنچى A، ئاتاش، يەنى ئاتىنىش. ئاكتىپ ياخشىلار ئۆزىنى بېغىشلايدۇ، ئۆزىنى ئاتايدۇ. ئاكتىپ ياخشى بولۇش ئۈچۈن، قەدىرلىك قېرىنداشلار، 3A فورمۇلاسىنىڭ ئىككىنچىسى بېغىشلاش، ئاتاش، ئاتىنىشتى. بېغىشلاش ئاكتىپ ياخشى بولۇشنى كاپالەتكە ئىگە قىلىشتۇر. چۈنكى بىر داۋانى ئېلىپ ماڭغانلار پەقەت ئۇ داۋاغا ئۆزىنى ئاتىغانلار بولۇپ، ئىنسانلار بۇ جەھەتتىن ئىككىگە ئايرىلىدۇ. بىرىنچىسى، قەدىرلىك قېرىنداشلار، تېلېفون كېلىپ قالدى، بۇنى ئاتاش دېدۇق-تە. بۇ تېلېفوننى كېيىن ئالامىز، قەدىرلىك قېرىنداشلار. بىرىنچىسى، ئىككى خىل بولدى دېدى. ئاتانغانلار، بېغىشلانغانلار، ئىككىنچىسىدە ئالدانغانلار. يەنى، بىرىنچىسى ئاتانغانلار، ئىككىنچىسى ئالدانغانلار. ئەي تالىپ، سەن ئالدانغانلاردىن بولۇپ قېلىشنى خالىمىساڭ، ئۆزىنى ئاتىغانلاردىن بول. چۈنكى ئۆزىنى ئاتىغانلار مەنپەئەتى بولغانلار ئەمەس، نىيىتى خالىس بولغانلار. مەنپەئەتى بولغانلار پايدا-زىيان ھېسابىنى قىلىدۇ. ئاشىقلار پايدا-مەنپەئەت ئويلاشمايدۇ. پايدا-مەنپەئەت ئويلاشقانلار مۇھەببەت ئەھلى ئەمەس، تىجارەت ئەھلىدۇر. تىجارەت ئېلىم-سېتىمنى ئاساس قىلىدۇ. پايدا ئىنسان ئۆزى ياخشى كۆرگەننى ئېلىپ ساتامدۇ؟ شۇڭا ئۆزىنى ئاتىغانلار پايدا-مەنپەئەتنى ئويلاشمايدۇ. ئۇلار خالىس نىيەتلىكلەر بولۇپ، خالىس نىيەت ئىختىيارلىقتۇر. ئىختىيارلىقنىڭ ئۇلىدا ئىشتىياق بولىدۇ. بىر داۋاغا كۆڭۈل بۆلگەنلەر ئۇ داۋانىڭ خالىس پىدائىيلىرى بولىدۇ. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى خالىس كىشىلەر ئىدى. پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى خالىس كىشىلەر ئىدى. پەيغەمبەرلىكنىڭ بىرىنچى شەرتى ئىلاھىي داۋاغا خىزمەت قىلغانلىقى ئۈچۈن بىر ھەق تەلەپ قىلماسلىق، بەرگەننىمۇ ئالماسلىق. نەبىيلەرنىڭ ھەممىسى مەن ھەقنى يەتكۈزگەنلىكىم ئۈچۈن ئاللاھ بېرىدۇ. سىلەردىن بىر ھەق تەلەپ قىلمايمەن، مېنىڭ ئەجرىمنى پەقەت ۋە پەقەت ئاللاھلا بېرىدۇ، دەيدۇ. بۇ ئۇلۇغ كارۋانغا ئەگەشكەنلەر ئۈچۈنمۇ بىر تەۋسىيەدۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىنى ئاتاش ئاكتىپ ياخشىلىقنىڭ كامىل ھالىتى بولۇپ، ئاكتىپ ياخشىلىق ياخشىلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى، يەنى زىرۋىسى. دېمەك، ئۆزىنى ئاتاش بىلەن كامالەتكە يەتكەن سەپەر بىر جەريان بولۇپ، بۇ جەريان ئۈچ باسقۇچتىن تەشكىل تاپىدۇ. بىرىنچى، ياخشىلىقنىڭ ئاكتىپ ياخشى بولۇشى. ئىككىنچى، ئاكتىپ ياخشىنىڭ داۋا ئىشتىياقىغا ئىگە بولۇشى. ئۈچىنچى، داۋا ئاشىقى بولغانلارنىڭ ئۆزىنى ئاتىشى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى، ئۆزىنى ئاتاش ئاكتىپ ياخشىلىقنىڭ كامىل ھالىتى بولۇپ، ئاكتىپ ياخشىلىق ياخشىلىقنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى. دېمەك، ئۆزىنى ئاتاش بىلەن كامالەتكە يەتكەن سەپەر بىر جەريان بولۇپ، بۇ جەريان ئۈچ باسقۇچتىن تەشكىل تاپىدۇ. بىرىنچى باسقۇچ، ياخشىنىڭ ئاكتىپ ياخشى بولۇشى، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆزگىرىشى. ئىككىنچىسى، ئاكتىپ ياخشىنىڭ داۋا ئىشتىياقىغا، يەنى ئاشىق بولۇشى قەلبىدە. ئۈچىنچىسى، داۋا ئاشىقى بولغانلارنىڭ ئۆزىنى ئاتىشى، تامامەن ئۆزىنى ئاتىشى. ئۆزىنى ئاتاش باسقۇچىغا قەدەم قويغان بىر ئاكتىپ ياخشى ئالدىدىكى ھەر ئۆتەڭدە بىر ئۇتۇق قولغا كەلتۈرىدۇ. بۇ باسقۇچنىڭ مەقسىتى ئاكتىپ ياخشى بولۇش، نەتىجىسى ئۆزىنى ئاتاش بولۇپ، ياخشىلىققا ئۆزىنى بېغىشلىغان ئاكتىپ ياخشىلار ياخشىلىق باغۋىنى بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، قەدەم باسقان جايلىرىغا ئاكتىپ ياخشىلىق ئۇرۇقىنى چاچىدۇ، كۆڭۈللەرنى ياخشىلىق ئۇرۇقى بىلەن تولدۇرىدۇ. بىر كۆڭۈلنى تاپقاندا، دىلىدىكى ياخشىلىق ئۇرۇقىنى ئۇ كۆڭۈل تۇپرىقىغا تېرىيدۇ. تېرىش بىلەن قانائەتلىنىپلا قالماستىن، ئۇ ئۇرۇق ئۈچۈن قۇياش نۇرى، سۇ، ئوغۇت بولىدۇ. جېنىم قېرىنداشلار، ئۇ ئۆزىنى ئاتىغان ئاكتىپ ياخشىلار بىر خىل بەيتۇل مالغا ئوخشايدۇ. بەيتۇللاھ بولغان كەبىمۇ بىر خىل بەيتۇل مالدۇر. ئاللاھ ئىچىدە ئولتۇرغانلىقى ئۈچۈن ئاللاھنىڭ ئۆيى دەپ ئاتالمىغان. ئىنسانىيەت زېمىنىدا بىنا قىلغان تۇنجى ئۆينى ئاللاھ ھىمايىسىگە ئاتالغان، ئۇنى ئىنسانىيەتنىڭ ئاتا يۇرتى سۈپىتىدە مۇھاپىزەت قىلغان. يەنى مۇقەددەس جاي سۈپىتىدە ئېلان قىلغان. ھەرەم سۆزى مۇقەددەس جاي مەنىسىنى بىلدۈرىدۇ. ئىنسان زېمىننىڭ خەلىپىسى، ئۇنىڭ ۋەزىپىسى زېمىننى گۈللەندۈرۈش. شۇنداق ئەمەسمۇ؟ ئۇنداقتا كەبىنىڭ زېمىندىكى تۇنجى ئىمان پائالىيىتىنىڭ زىيارەتگاھى بولۇشى نورمال بىر ئەھۋال. ئىقتىسادىي شارائىتى ياخشى بولغان ھەر مۆمىنگە پەرز بولغان ھەج ئىبادىتى بۇ زىيارەتنىڭ دەل ئۆزىدۇر. سالىھ نەبىنىڭ تۆگىسىنىمۇ قۇرئان ناقەتۇللاھ، ئاللاھ تۆگىسى ئىسمىنى بېرىدۇ. ھەتتا شۇ ئايەتتە ئەرزۇللاھ، ئاللاھنىڭ ئارزۇسى ئاتالغۇسىنى ئىشلىتىدۇ. ئاللاھنىڭ ئەرزى ۋە ئاللاھنىڭ تۆگىسى ئىپادىلىرى بۇلارنىڭ بەيتۇل مال ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. تۆگىنىڭ يەم خەشىكى خەلققە ئائىت بولغانلىقى ئۈچۈن بۇ ئىسىم بېرىلگەن. ئازغۇن قەۋم ئالدى بىلەن تۆگىنى ئاللاھقا بېغىشلىغان، ئاندىن ئۇنىڭغا بىر يۇتۇممۇ سۇ بەرمەي، ئاللاھنىڭ تۆگىسىگە ئاللاھ سۇ بەرسۇن، ئاللاھ ئۆزى ئىگە چىقسۇن دەيدىغان ھالغا كەلگەن. خۇددى سۇمۇ ئاللاھنىڭ ئەمەستەك سۆز قىلىشقان. بۇ ئەدەپسىزلىككە ئاللاھ ئۇلارنى ھالاك قىلىش ئۈچۈن جازا بەرگەن، دېدى. قەدىرلىك قېرىنداشلار، ئۆزىنى بېغىشلىغانلارغا قۇرئان رەببانىيۇن دەيدۇ. يەنى بۇ رەببىگە ئۆزىنى ئاتىغان كىشىلەر دېگەنلىك بولىدۇ. رەببىگە ئۆزىنى ئاتىغانلار ئاكتىپ يامانلىققا قارشى جەڭ قىلغان ئاكتىپ جەڭچىلەر بولۇپ، ئۇلار ئاللاھ داۋاسىنى ئۆزىگە دەرد قىلغان. ئەگەر سىز ئاللاھنىڭ دىنىنى ئۆزىگە دەرد قىلسىڭىز، ئاللاھمۇ سىزنىڭ دەردلىرىڭىزنى سېتىۋالىدۇ. خۇش بېشارىتىگە نائىل بولغانىدى. يەنى ئاللاھنىڭ دەردىنى ئۆزۈڭنىڭ دەردى قىلساڭ، ئاللاھ سېنىڭ دەردىڭنى سېتىۋالىدۇ. ئەڭ ياخشى تىجارەت مانا بۇ. شۇڭا ئاللاھ، ئاللاھقا ئۆزىنى ئاتىغان رەب كىشىلىرىگە قىلىنغان ھۇجۇمنى ئاللاھ ئۆزىگە قىلىنغان ھۇجۇم دەپ قارىغان. ئاللاھنىڭ مۆمىنلەرگە ياردەم قىلىش بىزگە ۋاجىپ بولدى دېيىشنىڭ سەۋەبى بۇ ئىدى. بەلكىم بىرى چىقىپ، زەكەرىيا ۋە يەھيا پەيغەمبەرلەر پەيغەمبەر تۇرۇپ نېمە ئۈچۈن ھەرە دەپ بوغۇزلاپ ئۆلتۈرۈلگەن؟ ئاللاھ ئۇلارغا ياردەم قىلمىدىغۇ دەپ سورىشى مۇمكىن. بۇنىڭغا مۇنداق جاۋاب بېرىلىدۇ. دۇنيادا ياشاشنى ئاللاھنىڭ ياردىمى، ئۆلۈشنى ئاللاھنىڭ ياردەم قىلمىغانلىقى دەپ چۈشەندۈرگەن كىم؟ سىز ئۆلۈپ باقتىڭىزمىكىن، ئۆلۈمگە بۇنداق يامان كۆز بىلەن قارايسىز؟ ئۇ بۈيۈك شېھىتلەردىن، دۇنيادا ياشىغان ياخشىمۇ ياكى ئاخىرەتتە ياشىغان ياخشىمۇ دەپ سوراپ باقسىڭىز، نېمە دەپ جاۋاب بېرىدۇ سىزگە؟ ئۇنداقتا پەقەت بىر دۇنيالىق كىشىلەردەك چۈشىنىشنى تاشلاپ، ئىككى دۇنيالىق بىر مۆمىنگە ئوخشاش چۈشىنىشكە باشلاڭ. ھەزرىتى ئەلى ۋە ئامىر بىن فۇھەيرەنىڭ ئارقىدىن خەنجەرلەنگەن ۋاقتىدا ئاخىرقى سۆزلىرىنىڭ، «مانا ئەمدى مەن غەلىبە قىلدىم، مانا ئەمدى مەن غەلىبە قىلدىم» دېيىشىنىڭ سەۋەبىنى يەنە بىر قېتىم ئەسلەپ بېقىڭ، قەدىرلىك قېرىنداشلار. ئۆزىنى بېغىشلاشنىڭ ئىككى تۈرى. ھازىر قىلىۋاتقان، ئوقۇۋاتقان كىتابىمىز، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىش ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، ئاپتورى مۇستافا ئىسلام ئوغلى، تەرجىمان باتۇر قاراخانلى، فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دەپ چىقىدۇ. كىتابنىڭكى ھازىرقى ماۋزۇسى ئۆزىنى بېغىشلاشنىڭ ئىككى خىل تۈرى، ئىككى تۈرى، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان ئىككى تۈرلۈك ئۆزىنى بېغىشلاش ھەققىدە توختىلىدۇ. بىرىنچىسى، نەزىرگە ئاتاش، رەسمىي ئورگان، جەمئىيەت خاراكتېرلىك بېغىشلاش. ئىككىنچى، تەبدىل ئاتاش، شەخسنىڭ ئۆزىنى بېغىشلىشى. نەزىر ئاتاشقا ھەزرىتى مەريەم ئۆرنەك بولالايدۇ. 3-سۈرىنىڭ 33 ۋە 57-ئايىتىنى ئوقۇساڭلار بولىدۇ. بۇ بېغىشلاش كېلەچەك نەسلىنىڭ ھەممىسىگە ئۆرنەك قىلىپ كۆرسىتىلگەن. ئالى ئىمران سۈرىسىدە تەپسىلىي بايان قىلىنغان بۇ ۋەقەنىڭ قىسقىچە مەزمۇنى مۇنداق. ھەزرىتى ھارۇننىڭ نەسلىدىن كەلگەن ئىمران بارلىقىنى ئاللاھقا ئاتىغان بىر رەب ئادىمى ئىدى. ئايالى ھاننە، ھاننە، ئاننا بىلەن بەختلىك بىر ئائىلە قۇرغان بولۇپ، ئارىدىن ئۇزۇن يىل ئۆتكەن بولسىمۇ، پەرزەنتلىك بولالمىغانىدى. ھاننە بىر كۈنى بىر باغچىدا چوقۇلدىشىۋاتقان قۇشلارغا قاراپ ئولتۇرغانىدى. ئۇ بۇ جەرياندا بىر ۋەقەگە شاھىت بولىدۇ. بىر ئانا قۇش ئاغزىدا ئېلىپ كەلگەن ئوزۇقلۇقلار بىلەن چۈجىلىرىنى بېقىۋاتاتتى. بۇ مەنزىرىدىن تەسىرلەنگەن ھاننە چىن دىلىدىن ئاللاھقا بىر دۇئا قىلغان بولۇپ، دۇئاسى رەببى دەرگاھىدا قوبۇل بولىدۇ. پەرزەنت ھەسرىتى بىلەن ئۆتكەن ئۇزۇن يىلدىن كېيىن ئېغىر ئاياق بولغان ھاننە ئاللاھنىڭ بۇ ئالاھىدە ھەدىيىسىگە رەھمەت ئېيتماقچى بولىدۇ. لېكىن ئۇنىڭ ئاللاھقا ئاتىغۇدەك ھېچ نەرسىسى يوق ئىدى. تۇيۇقسىز قورسىقىدىكى پەرزەنتى ئېسىگە كېلىدۇ ۋە ئۇنى ئاللاھقا ئاتاش پىكرى كۆڭلىدىن ئۆتىدۇ. شۇنىڭ بىلەن مۇنداق دەيدۇ: رەببىم، مەن قورسىقىمدىكى پەرزەنتىمنى ئۆز ئىختىيارىم بىلەن ساڭا ئاتىدىم. بۇ نەزىرىمنى مەندىن قوبۇل قىلغىن. 3-سۈرە، 35-ئايەت. ئىمراننىڭ ئايالىنىڭ بېغىشلىشى بىلەن تىلغا ئېلىنغان نەزىر رەسمىي ئاتاش، بېغىشلاشقا بېرىلگەن ئىسىم. پەيغەمبەرلەرنىڭ بىر ۋەزىپىسىمۇ نەزىر بولۇش بولۇپ، نەزىر ئۆزىنى باشقىلارنى ئاگاھلاندۇرۇشقا ئاتىغان كىشى دېگەنلىك بولىدۇ. ئىنزار ئۆزىنى باشقىلارنى ئاگاھلاندۇرۇشقا ئاتىغان كىشىنىڭ ئەمەلىي ھەرىكىتىنى كۆرسىتىدۇ. ئىسرائىل ئەۋلادلىرىدا مۇشۇنداق بىر دىنىي ئەنئەنە بار ئىدى. ئىنسانلار ئوغۇل پەرزەنتلىرىنى مەبەتكە ئاتايتتى. ئاتىۋېتىلگەن بالىلار مەبەت ئالىملىرى تەرىپىدىن ھەق ۋەقپى، ھەق ۋەقپى سۈپىتىدە تەربىيەلىنىپ چوڭ قىلىناتتى. بۇ بالىلار چوڭ بولغاندا بىر رەب ئادىمى، راببانى بولاتتى. قەدىرلىك قېرىنداشلار، ئىمران ئائىلىسىمۇ بۇ ئىبرانىي ئەنئەنىنىڭ ئىچىدە يەر ئالغان بىر ئائىلە ئىدى. ھاننە تېخى تۇغۇلمىغان پەرزەنتىنى ئاتىۋەتكەندە، ئۇنى ئوغۇل پەرزەنت دەپ ئويلىغان ئىدى. لېكىن ئۇ قىز يەڭگىگەن ئىدى. شۇنداق بولسىمۇ، ئۇ ۋەدىسىدىن يانماي، ئاتىقى بەلگىلىك باشقا ياشقا كەلگەندە قولىدىن تۇتۇپ، قۇددۇستىكى مەبەتكە تاپشۇرۇپ بەرگەن ئىدى. ھاننە ئاتىغان ئۇ نەزىر كېلەچەكتە ھەزرىتى ئەيساغا ئانا بولىدىغان مەريەم ئانىمىز ئىدى. ھاننەنىڭ تېخى تۇغۇلمىغان پەرزەنتىنى ئاتاق قىلىشى بىلەن بىر باسقۇچ باشلانغان ئىدى. مەريەم ۋە ئىسا بۇ باسقۇچنىڭ مەھسۇلى. ھەزرىتى مەريەمنىڭ ئانىسى قىلغان ئىش مۇنداق ئىدى. مەۋجۇدىيەتنىڭ ئەڭ بىباھاسى بولغان ئاللاھقا ئەڭ قىممەتلىك بايلىقىنى ئۇ نەرسىگە ئەڭ موھتاج بولغان ۋاقىتتا ئاتاق قىلىش. ھەزرىتى ئىسا بۇ ئاتاقنىڭ مېۋىسى ئىدى. بۇ ئۈچ ئەۋلادنى ئۆز ئىچىگە ئالغان مىسلىسىز بىر ئاتاق بېغىشلاش جەريانى ئىدى. قەدىرلىك قېرىنداشلار، ئۇستازنىڭ يەنە بىر ئادايىش رىسالىسى دېگەن كىتابى بار. بۇنى ئىنشائاللا تەرجىمە قىلىمىز. مۇشۇ كىتابنى تۈركچىدىن تېپىپ ئوقۇساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇنى تېخىمۇ ياخشى چۈشەندۈرىدۇ. بۇ جەريانغا ھاننەنىڭ ھەمشىرىسى ئەلىشا، ئېلىزابېت، ئۇنىڭ ئېرى زەكەرىيا، زەكەرىيانىڭ ئوغلى يەھيامۇ قېتىلغانىدى. ھەزرىتى زەكەرىيا ۋە يەھيانىڭ قىسسىسىمۇ ھەزرىتى مەريەم ۋە ئىساغا پاراللېل ۋە زامانىۋى بىر ئاتاق ھېكايىسى ئىدى. ھەزرىتى زەكەرىيا بىر ياغاچتەك ئوتتۇرىدىن ئىككى قىلىپ تىلىۋېتىلىنگەن. ھەزرىتى يەھيا قوچقاردەك بوغۇزلاپ تاشلانغان ئىدى. بۇ ئىككى قۇربان پەيغەمبەر ئىنسانىيەتكە ئاتاقلارنىڭ ئەڭ چوڭ بەدەللەر ئۆتىگەنلىكىنىڭ ئەڭ جانلىق بىر ئۆرنىكى ئىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئاتاق مەريەمنى ئاللاھ گۈزەل بىر قوبۇل بىلەن قوبۇل قىلغان ۋە ئۇنىڭ بىر گۈلدەك پەرۋىش قىلغان ئىدى. ئاتاق مەريەمنى ئاللاھ گۈزەل بىر قوبۇل بىلەن قوبۇل قىلغان ۋە ئۇنى بىر گۈلدەك پەرۋىش قىلغان ئىدى. 3-سۈرە، 37-ئايەت. ھەزرىتى زەكەرىيانىمۇ ئۇ مۇستەسنا گۈلگە باغۋەن قىلغان بولۇپ، بۇ ئاللاھنىڭ ئاتاقلارغا قىلغان ئالاھىدە مۇئامىلىسىدۇر. مەريەمگە قاراشنى زەكەرىيادىن ئىبارەت بىر پەيغەمبەرگە تاپشۇرغانلىقى، بېغىشلانغانلارغا ئاللاھنىڭ بەرگەن ئېتىبارىنىڭ ئەڭ تىپىك ئىپادىسى ئىدى. ئۈچ ئەۋلادنىڭ بېغىشلىنىش جەريانىنى تەپسىلىي ھالدا بېغىشلاش رىسالىسى، يەنى ئاتاش رىسالىسى ناملىق ئەسىرىمىزدە بايان قىلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئادايىش رىسالىسىندە. قۇرئان نەزىر دېگەن بۇ رەسمىي كىشى ئۆرنىكى مۇسا ئۈممىتىگە خاس بىر ئەنئەنە سۈپىتىدە ئىسرائىل ئەۋلادلىرىغا مىراس قالغانىدى. ئۈممىتى مۇھەممەدتە بۇنىڭ ئورنىنى تەبدىل ئاتىقى ئالدى. ئەي تالىپ، بۇ نۇقتىدا ساڭا دەيدىغان تەكلىپىمىز شۇ. يا ئاتاق قىلغۇچى بول، ھاننىگە ئوخشاش، ياكى ئاتاق بول، مەريەم كەبى، ياكى ئاتاقلارغا باغۋەن بول، زەكەرىيادەك، لېكىن ھەرگىزمۇ تۆتىنچىسى بولۇپ قالما، ھالاك بولىسەن. قەدىرلىك قېرىنداشلار، ئادايىش رىسالىسىنى تېپىپ ئوقۇساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بارلىقنىڭ ھەممىسىنى ئاللاھقا ئاتا. بۇ مەۋزۇ بىلەن بىز بۈگۈنكى دەرسىمىزنى تۈگىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بىزنىڭمۇ دەرسىمىز، قۇرئان ھالقىمىز بار. بۇنى كېلەر سائەت سۆزلىسەك بولغۇدەك، قەدىرلىك قېرىنداشلار، ۋاقتىمىز بەك قىسكەن، ئالدىراپ قالىمىز. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن كىتابنى بىز كۆرسىتىپ قويغان ھېلىقى لىنكتىن، ئۇلانمىدىن چۈشۈرۈپ ئوقۇڭلار. بۇنىڭكى ئاندرويد ئەپ كىتاب نۇسخىسى بار، ئۇنىمۇ ئوقۇڭلار. ئەگەر بۇ كىتابنى، مەن مۇشۇ كىتابنى تۇتۇپ ئوقۇيتتۇم دېسەڭلار، مەن بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بۈگۈنۈڭلار، بۇ سائىتىڭلار، بۇنىڭدىن كېيىنكى كۈنلىرىڭلار، قىيامىتىڭلار، ئاخىرىتىڭلار، ئىنشائاللا، ئىككى دۇنيالىق بەخت سائادەتكە تولۇپ تاشسۇن. جەننەتكە كىرگۈدەك خىزمەتلەرگە نائىل بولۇش ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا ئۆتۈشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. يامانلاردىن، ئەسكىلەردىن نېرى تۇرۇشىمىز كېرەك. قۇرئاننىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلىشىمىز كېرەك، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە تۈگەيدۇ. ئىنشائاللا، ئاللا ئۆمرىمىزنى بەرسە، ئەتە سىلەر بىلەن بىرگە يەنە بۇ دەرسنى داۋام قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئەسسالام.